السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کی اس ویڈیو میں انشاءاللہ سورۃ القدر پڑھنا سیکھیں گے، بالکل آسان الفاظوں میں۔ میں پڑھتا جاتا ہوں، آپ بغور اسے سنیں اور کوشش کریں کہ ویسے ہی ریپیٹ کریں ساتھ ساتھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ إِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ إِنَّا أَنزَلْنَاهُ في ليلة القدر في ليلة القدر إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر وما أدراك ما ليلة القدر ما ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر خير من 1000 شهر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر فيها بإذن ربهم من كل أمر فيها بإذن ربهم من كل أمر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر سلام هي حتى مطلع الفجر سلام هي حتى مطلع الفجر۔ انشاءاللہ اگلی ویڈیو کے ساتھ پھر ملتے ہیں، دعاؤں میں یاد رکھیے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔